بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحیم نواں پارہ 12 سے 13 رکوع تک کی تلاوت پڑھ رہا ہوں۔ اللہ پاک اپنی بارگاہ میں قبول اور منظور کرے اور مجھے صحیح پڑھنے کی توفیق دے، آمین ثم آمین۔ والذین کذبوا بآیاتنا سنستدرجهم من حیث لا یعلمون وأملی لهم إن کیدی متین اولم یتفکروا ما بصاحبهم من جنة إن هو إلا نذير مبين أولم ينظروا في ملكوت السماوات والأرض وما خلق الله من شيء وأن عسى أن يكون قد اقترب أجلهم فبأي حديث بعده يؤمنون من يضلل الله فلا هادي له ويذرهم في طغيانهم يعمهون يسألونك عن الساعة أيان مرساها قل إنما علمها عند ربي لا يجليها لوقتها إلا هو ثقلت في السماوات والأرض لا تأتيكم إلا بغتة يسألونك كأنك حفي عنها قل إنما علمها عند الله ولكن أكثر الناس لا يعلمون قل لا أملك لنفسي نفعا ولا ضرا إلا ما شاء الله ولو كنت أعلم الغيب لاستكثرت من خير وما مسني السوء إن أنا إلا نذير وبشير لقوم يؤمنون آمین ثم آمین۔ نامہ پارہ 12 سے 13 رکوع تک تلاوت پڑھی۔ اللہ پاک اپنی بارگاہ میں قبول اور منظور کرے اور اس کو اپنی بارگاہ میں قبول کرے۔